لڳي پريتن توڙ نڀا بيٺا. آکين قاصد خط نو چم کي تي بابا رو رو نير وها بيٺا. ميري حسين جڏهن سجدي ۾ وڃي ته الله ٿو فرمائي بابو تون نه اٿي جيستائين پاڻ حسين. امام عالي مقام جڏهن ڪربلا جي طرف نڪرن ٿا ته گهوڙو ڪونه ٿو هلي، پاڻ حيران ٿي آسمان جي طرف نهارين ٿا، يا الله! ڇا مون کان ڪا غلطي ٿي وئي آ، جنهن منهنجو گهوڙو ڪونه ٿو هلي؟ ڪافي گهوڙي کي هڪلين ٿا، هلائين ٿا، مگر گهوڙو ٽري ڪونه ٿو. گهوڙو حال سان ٻڌائي ٿو. پاڻ هيٺ نگاهه ڪن ته گهوڙي جي پيرن ۾ سيده سڪينه چنبڙي پئي آهي. امام عالي مقام لهي ڪري سيده سڪينه کي کڻي سيني تي لائين ٿا، ڇا جي لاء سڪينه هميشه امام حسين سان گڏ سمهڻ واري هئي. پاڻ ٿا فرمائن او سڪينه آئون محمد تي ڪونه رني علي اصغر تي پريشان ڪونه ٿئي، علي اڪبر تي پريشان ڪونه ٿئي، جڏهن حسين جي واري آئي آ سڪينه تون ڇو ائين ٿي ڪرين بي صبري؟ پاڻ ٿي فرمائي بابا حسين اڄ ڪير مون کي توکان سوا بابا ڪري سڏ ڪندو، بابا ڪير اسان کي مديني پهچائيندو؟ امام عالي مقام سيده سڪينه کي ڀاڪر وجهي ويٺا آهن، منهنجي محبوب سان ڇا گذريو هوندو؟ امان شهر بانو انهي ڏهين واري رات جيڪو امان شهر بانو نفل پڙهندي پڙهندي جو ننڊ آئي آ ٿوري ڏسي هڪڙي سفيد پوش نوراني چهرو آ هٿ منجهه ٻهاري آهي. ڪربلا جي ميدان ۾ ٻوهري ويٺي رهي. امان زينب ٿي فرمايو، امان تون ڪير آهين جيڪا ڪربلا ۾ ٻوهري ويٺي ڏين؟ امان ٿي فرمايو، شهربانو مون کي سڃاڻي ڪونه ٿي، آئون ڪير آهيان؟ حسين جي امان فاطمه آهيان. ڀٽائي ڪوٽ انهي جي گواهي توڙي پاڻ ٿو فرمائي، ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس، ڦٽن تان رت ڦڙا علي ٿي اگهياس، خالق معاف ڪياس خالق بدلي خون جي. مولا معاف ڪياس خالق بدلي خون جي. ۽ بيدائي سائين ٿو فرمائي معنيٰ ته ان شهادت جي صدقي الله پوري امت حسين جي صدقي بخشي ڏيندو. مان ٿي فرمايان آئون فاطمه آهيان آئون ڪڪرا ويٺي ماريان ته اڄ صبح جو منهنجو حسين ڪرندو ته متان ڪا ڪڪري لڳيس. الله اڪبر اها سيده فاطمه. اها سيده سائڻ جي امام جلال الدين سيوطي رحمة الله عليه شيخ التفسير شيخ الحديث پاڻ ٿا فرمائن جڏهن قيامت جي ڏينهن امان لنگهيندي ميدان حشر مان ته آواز ايندو غيبي الله تعالي جي طرف کان ته او قيامت وارؤ پنهنجون نظرون جهڪايو اکيون پورو فاطمه بنت محمد الله جي دربار ۾ پئي وڃي. حتي تمر فاطمة بنت محمد علي الصراط آواز ايندو ته قيامت وارو پنهنجون نظرون جهڪايو حسين جي اما ميدان ۾ پي وڃي. قيامت جي ڏينهن پل صراط تان پئي لنگهي. اما سائڻ جڏهن ميدان پل صراط تان لنگهي ٿي 70,000 حورون هونديون. نبي پنهنجون نظرون جهڪائيندا، ولي پنهنجون نظرون جهڪائيندا، ڇا سيدان جو شان آ، انهي جي ٻچڙي زينب اڄ ڪوفي ۾ اگهاڙن پٺن تي آهي، جنهن جو قيامت جي ڏينهن الله پاڻ ادب ڪرائيندو. امام جلال الدين سيوطي ٿا فرمائن، اما سيده سائڻ سلام الله عليه هڪڙي پاسي ڳاڙهي گودڙي هوندي ٻئي پاسي سائي، جڏهن ميدان ڪربلا مان گذرندي ته خدا جي عرش جي ڪنگرن ۾ هٿ وجهي فرمائيندي، مولا اڄ منهنجي حسين جي عدالت فرما. سيده سانئڻ جو ڇا مقام آ، ڇا امام عالي جو مقام آ. مان سانئڻ جتي ٻهاري ريت صبح جو منهنجو حسين هتي ڪرندو. ثابت ٿيو، خدا جو قسم آهي منهنجو محبوب حسين سان گڏ هو. حديث پاڪ آهي، بخاري مشڪوة شريف جي حديث آهي، انشاء الله توهان کي ٻڌايان ٿو. سرڪار عليه الصلوة والسلام جي اچڻ حسين عليه الصلوة والسلام جڏهن پاڻ گهوڙي تي چڙهي ڪري سڪينه سائين کي موڪلائي ڪري روانا ٿيا آهن، ميدان ۾ آيا آهن. الله اڪبر پاڻ ٿا فرمائين ڪوفين کي مين حسين هون ابن رسول هون جنت کا ڦول هون سردار اهل خلد هون. امام عالي مقام جڏهن ميدان ۾ آيا پوري ڪربلا جو امام عالي مقام اهو امام عالي مقام جنهن جي نور سان ڪربلا منور ٿي وئي جنهن سان الله تبارڪ و تعالي جي ذات فرمايو ته ملائڪو ڏسو منهنجي حسين جو شان امام عالي مقام جي هٿ ۾ حيدر ڪرار جي تلوار آ شاهه مردان شير يزدان قوت پروردگار لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه فرمائن ٿا جڏهن حيدر ڪرار خيبر جي قلعي جي هٿ ۾ وجهي لوڏيو ته ايڏو وڏو قلعو جنهن ۾ هزارين گهر هئا پر جڏهن قلعي ۾ هٿ وجهي لوڏئي ته پورو قلعو ائين پئي هليو جيئن زمين لڏندي آ ائين پئي لڏيو. اهو شاهه مردان جو ٻچڙو حسين ميدان ۾ آيو آ. نعري تڪبير بلند ڪري پاڻ ڪوفين جي طرف آيا آهن. پاڻ ٿا فرمائن او ڪوفيو! آئون حسين آهيان. آئون توهان کي هاڻ وري به جيڪو آ توهان کي جو ٻڌايان ٿو ته آئون پاڻ ڪونه آيو آهيان. توهان جا خط مون وٽ آيا. توهان مون کي گهرايو آ. توهان جا قاصد ڪيڏانهن ويا؟ توهان جا خط ڪيڏانهن ويا؟ توهان جا ظالم واعدا ڪيڏانهن ويا؟ توهان مون کي مرڻ ۽ جيئڻ جا واعدا ڪري هتي گهرايو آ، گهرائي ڪري وري منهنجي ٻچڙن کي اڃيو ۽ بکيو توهان شهيد ڪيو آهي. امام عالي مقام ڪافي مدت تائين خطبو ڏيندا رهيا، ٻڌائيندا رهيا، او ظالمو! جيڪي ڪجهه توهان ڪيو آ، مگر اهو سڀ فاني آ، ختم ٿي ويندو. توهان انهي دنيا جي لالچ ۾ دين کي وڪڻي ڇڏيو آ، ڪي قيامت جي ڏينهن منهنجي ناني جي اڳيان منهن کڻندؤ، منهنجي ناني جي مٿان ڪلمي ڀرڻ وارو هي امامون پٽڪو اڄ منهنجي ناني جو منهنجي مٿي تي آهي، انهي اما جنهن جو ملائڪ حيا ڪندا آهن، ان جي چادر منهنجي مٿان آهي، انهي حيدر ڪرار جي تلوار منهنجي مون وٽ آهي، توهان اچو، يزيد جي ملوڪت مان نڪري ڪري اسلامي حڪومت جي طرف اچو، توهان حسين کي مڃو، يزيد ۽ حسين ۾ فرق ڪريو. امام عالي مقام تقرير ٿا ڪن، مجوب ڪوفي ٿا چون امام تون جيڪر. تقرير جو ٽائيم ناهي تقرير نه ڪر جيڪر اڃون شمرو پلي ٿو چئي عمرو صاحب جيڪر اڃون ۽ بکيو مرڻ نه ٿو چاهين ته اڄ به يزيد جي بيعت ڪر ته فرات جي ندي اڄ تنهنجي حوالي ڪري ڇڏيون. امام عالي مقام هڪڙو جيڪو ڪوفي آ مهڻو ٿو ڏي. ته اي حسين ڏس، اڄ اسان وٽ جيڪو آ درياء فرات جيڪو آ ڇوليون پيو ڏي، مگر توکي هڪڙو ڍڪ به تون پي ڪونه ٿو سگهين. پاڻ ٿا فرمائين ته ڏس نڀاڳا، اڄ جيڪو آ هي حوض ڪوثر مون وٽ آ، ڏس ڇوليون پيو ڏي پر ان مان تون بوند ڪونه ٿو پي سگهين. الله اڪبر! امام عالي مقام وٽ جنن جو سردار آيو، چي ته اي حسين عليه السلام! تنهنجي بابي جا مون تي تمام وڏا ٿورا آهن. هي ڏس فوج جي جماعت لشڪر وٺي آيو آهيان جنن جو، تون رڳو اشارو ڪر ته يزيدن کي ختم ڪري ڇڏيان. امام عالي مقام مديني لا ڪري ان جنن جي سردار کي ٿا چون ڏس هيڏانهن نهاري ته حضور جي ذات جا ٻئي هٿ مٿي آهن. سيده سانئڻ جا ٻئي هٿ مٿي آهن. پاڻ ٿا فرمائن مولا منهنجي حسين کي امتحان ۾ پاس ڪر. يا الله حسين کي امتحان ۾ پاس ڪر. جيڪا سرڪار عليه الصلوة والسلام دعا گهرن. آقا حسين عليه الصلوة والسلام وري عمر سعد لا مخاطب ٿيا ته او ظالم! تون يزيد جي چنبي مان نڪري تون حسين ۽ يزيد ۾ فرق ڪر، تو جيڪي ڪجهه ڪيو سو ٿي ويو، جيڪي ٿيڻو هو ٿي ويو، اڄ به تون مون حسين جي طرف اچ، اڄ به تون جيڪو آ منهنجي طرف اچ ته آئون حسين توکي قيامت جي ڏينهن وري به تنهنجي شفارش ڪريان، ڇا جي لاء جو آئون حسين سخي ۽ سخي جو ٻچڙو آهيان. امام عالي مقام سهڻو حسين عليه الصلوة والسلام جڏهن او ته يزيد پاڻ تا امام عالي مقام جيڪو آ انهي تڪ تنهن ڪوفي ٿا چون ته اي امام حسين تقرير جو ٽائيم ناهي هاڻ جيڪو آهي بيعت ڪر يا اسان سان جنگ ڪر. انس بن سنان جا تير منهنجي سهڻي حسين جي مٿان گذريا. پاڻ ان ڪوفي ان انس بن سنان ميدان ۾ آيو ته امام عالي مقام ان کي هڪڙو وار ڪري جهنم رسيده ڪيو. وري انهي جو ڀاء غصي ۾ آيو تڙپندو امام عالي مقام ان کي ٻه ٽڪرا هڪڙي وقت ۾ اٺ ڪوفي جيڪي ان امام عالي مقام جهنم رسيده ڪري ڇڏيا. تڏهن عمرو سعد ٿو چئي، او ڪوفيو! حسين کي اڃو ۽ بکيو نه سمجهو، مگر انهي جي اندر جيڪو طاقت آ حيدر ڪرار جي آ، شير خدا جو خون ان جي نسن ۾ آ، جيڪر هڪ هڪ ٿي توهان ويندا ته فيصلو اهل بيت جي حق ۾ ويندو، هاڻ توهان سڀ حسين جي مٿان وار ڪريو. الله اڪبر گهوڙي امام عالي مقام کي اڃون شهيد ڪرڻ ڪونه ٿي ڏٺو ان يزيدن کي امام عالي مقام ڪٽيندا بجلي وانگر ان فرات جي ندي تي پهتا آهن مگر گهوڙي وات وجهي پاڻي ڪونه پيتو آ امام عالي مقام پاڻي تي پهچي ڪري پاڻي ڪونه ٿا پين سڪينه سهڻ جي اڃ ياد آئي آ علي اصغر جي اڃ ياد آئي آ قاسم عباس جي اڃ ياد آئي آهي سڻ حسين عليه الصلوة والسلام جي مٿان تان جو ڪئين ڪوفين جا وار ٿيا، ڪٿان ڌاڀالا، ڪٿان تلوارون، ڪٿان تيرون، منهنجي حسين عليه الصلوة والسلام انهن سان وڙهندي وڙهندي آقا حسين عليه الصلوة والسلام کي خولي پليت جو تير جيڪو آ چهري مبارڪ ۾ لڳو آ، امام عالي مقام چڪراجي ويا آهن، عمرو سعد سمجهيو شايد سائين کي ڌڪ جيڪو آ لڳو آ پاڻ آهي پاڻ ٿا فرمائن پليت پري ٿي وڃ منهنجي منهن تان توکي خبر آ ته شينهن کي جڏهن ڌڪ لڳندو آ ته وڌيڪ هو طاقت وارو ٿي ويندو آ. امام عالي مقام عمر و سعد جيڪو آ سئو ماڻهن جو دستو موڪليو منهنجي آقا حسين ان سئو کي به ختم ڪري ڇڏيو تان جو شمر پليت هڪڙي چال چلي ته ائين ته هڪ هڪ ٿي امام عالي مقام ان فيصلو ان ڏينهن ٿي وڃي ها ته شير خدا ڇاهي ۽ الله تبارڪ و تعالي جي شير جي ٻچي ۾ طاقت ڇاهي پر ان عمر و سعد چال چلي ان شمر پليت جيڪو آهي پاڻ هڪڙي چال چلي ڪري چيائين ته او حسين ڏس زينب تنهنجي محبت ۾ خيمي کان ٻاهر اچي وئي. امام عالي مقام کي ڌوڪي سان امام عالي مقام جي پٺيان نهاريو آ ته زرعه بن شارق جي تل جيڪو آ برڇي لڳي آ منهنجي سهڻي حسين جي ٻانهن مبارڪ ڏاهي ڪٽجي وئي آ. پاڻ وار جو ارادو ڪيائين ها ٻي ٻانهن ڪسجي وئي ها تان جو امام عالي مقام کي ٻانهن تر ڌڪ لڳائي تلوار نئي تيرن جا گهوڙو سمجهي ويو ته منهنجو سار ڪرڻ وارو آ تان جو گهوڙو ويٺو آ امام عالي مقام ڪرڻ وارا ٿيا ته آواز آيو حسين سوال آئون محمد آهيان موجود. سرڪار عالي وقار جا وارا امام عالي مقام جڏهن سجدي ۾ ڪريائين، شمرو پليت امام عالي مقام جي سيني تي چڙهيو، انهي سيني تي جتي رسول الله ويهاريندو. آقا عليه السلام چميون ڏيندا، انهي گلي کي منهنجي حبيب عليه السلام چميون ڏنيون، منهنجي مديني جي سائين چميون ڏنيون. امام عالي مقام پڇن ٿا، او پليت شمرا! ڪهڙو وقت آ ته جمعي جي آذان جو ٽيم آ، شمرا ٿورو پري ٿي، آئون الله جي دربار ۾ سجدو ڪريان. امام عالي مقام سجدي ۾ ويا آهن، پاڻ جڏهن سجدي ۾ ويا آهن، شمرو پليت جيڪو آ، پاڻ سجدي ۾ ٿا فرمائن، مولا! مون جيڪو آ قاسم جوان، قاسم جوان نانا جي امت جي جوان تان قربان ڪيو. علي ۽ اصغر کي نانا جي معصومن تان قربان ڪم يا الله آئون پوڙهو حسين نانا جي پوڙهن تان قربان ٿيو آهيان منهنجي قرباني قبول فرما ناني جي امت کي بخش فرما جڏهن ان شمر پليت منهنجو سهڻي حسين کي خنجر هنيو سر مبارڪ جدا ٿيو سر مبارڪ نيزي ۾ کنئي ها. حسين جي لاش مبارڪ تي گهوڙو ٿا ڊوڙائين. امام حسين جو گهوڙو خون مبارڪ مان پنهنجو منهن ڀري سيده زينب جي طرف نه ٿو وڃي، زمين تي مٿا ٿو هڻي، آسمان جي طرف ٿو نهاري. سيده زينب ڊوڙي آئي، حسين پڪاري پڪاري پاڻ فرمايو، عمرو سعد پري ٿي، اڄ مان زينب حسين سان گڏ سمهي پوء ٿو چيان ڀلي گهوڙا زينب ۽ حسين جي مٿان ڊوڙن. ان وقت منهنجي آقا عليه السلام جي مٿان امام دخلت علي ام سلمة فهي تبڪي فقلت ما يبڪيڪ. اما ام سلمه جيڪا حضور جي فرزند ابراهيم عليه السلام جي دائي هئي، پاڻ ٿي فرمائي ته آئون حضور جي ڪنوار، حضور جي گهر واري اما ام سلمه وٽ ويس. ويس ته اما ام سلمه روئي رهي آ. مون پڇيو ته اي ام سلمه ڇو پئي روئين؟ پاڻ ٿي فرمائي وهي تبڪي ما يبڪيڪ، اي ام سلمه ڇو ٿي رئين؟ پاڻ ٿي فرمائي قالت رئيت رسول الله صلي الله عليه وسلم تعني في المنام وعلي راسه ولحيته التراب، اما ٿي فرمائي ته اي ام سلمه مون هاڻ منهنجي محبوب محمد کي خواب ۾ ڏٺو آهي. مون ڏٺو ته منهنجي آقا عليه السلام مشڪات جي حديث، منهنجي آقا جو سر مبارڪ اگهاڙو آهي، پير مبارڪ اگهاڙا آهن، حضور جي مٿي مبارڪ ۾ مٽي آهي، ڏاڙهي مبارڪ ۾ مٽي. اما ٿي فرمائي مون پڇيو يا رسول الله مون توهان کي اهڙي حال ۾ ڪڏهن ڪونه ڏٺو. پاڻ ته فرمائيندا آهيو ام سلمه قتل الحسين حانفا، اي امتي حضور سان محبت جي دعويٰ ڪرڻ وارا منهنجي آقا عليه الصلوة والسلام جي حال کي ڏس. سرڪار اما ام سلمه ٿي فرمائي حضور فرمايو اي ام سلمه آئون هاڻ هاڻ ڪربلا جي ميدان مان پيو اچان، اڄ منهنجو حسين منهنجي جهولي ۾ شهيد ٿيو آهي. اما سلمه ام سلمه ٿي فرمائي، مون اها جيڪا سرڪار مٽي ڏني، ان مٽي کي ڏٺم ته انهي وقت خون ٿي چڪي هئي. حضرت عباس جيڪو مفسر قرآن آهي، پاڻ ٿا فرمائن، مون خواب ۾ منهنجي آقا عليه السلام کي ڏٺو، عرض ڪيم يا رسول الله ان حال ۾؟ پاڻ فرمايو، عباس آئون هاڻ ڪربلا کان پيو اچان. پاڻ ٿا فرمائن، اهو وقت اهو ٽائيم اسان لکيو جڏهن ڏٺوسين عين انهي وقت امام حسين عليه السلام جي شهادت ٿي چڪي هئي. اما ام سلمه ٿي فرمائي ته مون مديني ۾ جنن جا نوحا ٻڌا. عبدالرحمان جامي پنهنجي شواهدات النبوت مشهور حديث جي ڪتاب ۾ لکن ٿا، مون جنن جا مرثيا ٻڌا، انهن جنن پئي چيو امتين ان محبوب کي شهيد ڪيو آ جن لبن کي رسول الله چمي ڏني آ. اڙي جن منهنجي محبوب لا رنا، پر اي ته جن آهن، پر او مسلمان، او حديث پاڪ جي شوق رکڻ وارا، حديث پاڪ ۾. شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه جنهن جي سند اڄ برصغيره ۾ هر عالم کي ان جي سند ٿي ملي، امام جلال الدين سيوطي رحمة الله عليه شيخ عبدالحق محدث دهلوي پنهنجي ڪتاب مومن ڪي ماء سال ۾ لکن ٿا. ته جڏهن امام عالي مقام شهيد ٿيو آ ته منهنجي رسول الله غم ڪونه ڪيو آ، خود خدا جي ذات به غم ملهايو آ. پاڻ ٿا فرمائن ته ڇهن مهينن تائين پورو آسمان سرخ هو، بيت المقدس جي هر پٿر کي اٿرائين ته ان مان رت پيو نڪري، آسمانن مان رت نڪتو، ڦوهارا رت جا نڪتا ۽ اهو ڇهه ست ڏينهن آستارا آسمانن ۾ ٽڪرائيندا رهيا ۽ ست راتيون جيڪو آ هڪ انهي ڏينهن چن سج گرهڻ ٿي ويو، ست راتيون اونداهي ۽ اونداهي عالم ۾ ڇائجي وئي. اهو الله تبارڪ امام شيخ عبدالحق محدث دهلوي لکن ٿا ته اهو جيڪو ڇهن مهينن کان آهستي آهستي جيڪو خون جهڙو رنگ هو سرخ رنگ هٽجي هاڻ وڃي ڪنارن تي بتو آ، اهو ڪنارن تي جيڪو مغرب مال چئو طرف جيڪو ٿئي ٿو اها امام حسين جي غم ۾ آ، قيامت تائين اهو الله تعالي جي طرف کان آهي. ته منهنجا عزيز جيڪر اهو رب ڪائنات آسمان کي لال ڪري ڇڏيو، آسمان ۾ تارا سج جو گرڻ ٿين آسمان مان ۽ بيت المقدس جي پٿرن مان خون نڪرڻ اهو الله تعالي جي طرف کان آهي، معنيٰ ته امام عالي مقام جو غم خود رب ڪريم جي ذات ملهايو آ، منهنجي حبيب عليه الصلوة والسلام ملهايو آ، پر ڏهن ڏينهن لا نه، صرف ڏهه ڏينهن تون امام حسين جي لا رو نه، پوري زندگي منهنجي حسين جي غم ۾ گذاري ڇڏ. خدا جو قسم آ جيڪر سيده زينب سلام الله عليه جا هڪڙو جيڪو قطرو آهي اهو جيڪر اسان سڄي زندگي رون ته انهي جي برابر نه ٿا ٿي سگهون. امام عالي مقام جڏهن شهيد ٿيا آهن، جڏهن شهيد ٿيا آهن لاش مبارڪ جي مٿان گهوڙا ڊوڙيا آهن تو يزيدن اڃا مٿي ڪوفين ڪجهه اڃا ڇا ڪيو آ جي اما شهربانو اهل بيتن جي خيمن کي عبدالرحمان جامي لکيو آ ته باهه ڏنو. محبوب جي ٻچن جي خيمن کي باهه ڏنن. پوء اهل بيت جيڪي آهن خيمن جي قناتون کڻي ڪري پنهنجي منهن تان رکن تان جو فضا جيڪا آهي پنهنجي چادر ٽوڙي ڪري اما شهربانو اما زينب جي مٿان رکي. الله اڪبر اهو ڇا منظر هوندو ڇا حال هوندو منهنجي محبوب عليه الصلوة والسلام جي ٻچڙن سان. پوء آقا عليه الصلوة امام عالي مقام سيده زينب اها رات ڪوفي سڀ آرام سان مگر منهنجي محبوب عليه الصلوة والسلام جو اهو حسين جيڪو سرڪار جنهن کي چميون ڏيندا ڪربلا جي ميدان ۾ اڪيلو بغير ڪفن جي پيو آهي سرڪار امان زينب سانئڻ جيڪو آ تلوار کڻي ڪري پهرو پئي ڏي ۽ امام زين العابدين بخار ۾ آ امان سڪينه بي هوش آهي سيده زينب پهرو پئي ڏي ته رات جو ڏسي هڪڙو گهوڙي سوار لڳيو آ امان ٿي پڇي ته ڪير اهين؟ پاڻ ٿو چئي ته تون ڪير اهين؟ هي لاش ڪنهن جو آ؟ امان ٿي فرمائي حسين جو. چئي ٿو زينب پريشان نه ٿي آئون مديني جو محبوب تنهنجي لاء آيو آهيان. زينب تون پهرو پئي ڏي آئون محمد ڪريم تنهنجي حفاظت لاء پهتو آهيان. جڏهن اهو قافلو ڪوفي ۾ پهتو آهي امام عالي مقام جو صبح جو ٿي آهي امام زين العابدين کي هٿ ڪڙيون لڳيون آهن. سيده زينب سيده شهربانو کي هٿ ڪڙيون لڳيون آهن ڪوفي جي طرف ابن زياد جي لاء بغير اٺن جي مٿان انهن خالي اٺن جي مٿان محبوب جون ٻچڙيون چڙهيون آهن. سيده خاتون عطر جا ٻچڙا جڏهن ويا آهن. الله اڪبر الله اڪبر. سيده زينب سائڻ جڏهن ابن زياد وٽ اتي پهتا آهن ته ابن زياد جيڪو آهي امام حسين جي سر مبارڪ کي ڇڙي ٿو هڻي. هڪڙو صحابي ٿو چئي او ظالم مون ڏٺو آهي ته هن لبن تي منهنجي محبوب چمي ڏني آهي. چئي ٿو تون جيڪر صحابي نه هجين مون کي حياء ٿو اچي حضور جو صحابي آهيان. چئي ٿو ظالم توکي ته محبوب جي ٻچڙن جو حياء ڪونه آيو ته صحابي جو توکي حياء ڇا آيو هوندو. ابن زياد جيڪو آ پڇي ٿو هي ڪير آ؟ چيائون زين العابدين اچي هي ڇو بتو آ؟ چي امان زينب ٿي فرمائي جنھن کي الله جي ذات بچايو آ ۽ ظالمو هن جي طرف جيڪر توهان اشارو ڪيو ته اڄ قيامت قائم ٿي ويندي. سيده زينب ڏسي ٿي ان ابن زياد جي پاسي سندس ڀيڻ ان جو نالو به فاطمه آهي پردي سان بيٺي آ. امان هڪڙي ڪوفي کان پڇي ٿي، ڪوفي هي ڪير آ؟ چي اها فاطمه ابن زياد جي ڀيڻ آ. امان ٿي فرمائي، او بي حيا! الله تنهنجون اکيون ڪڍي، تون ان اکين سان زينب جي طرف ڏسين ٿو. او ظالم! تنهنجي ڀيڻ جيڪا آهي، جنهن تي محض فاطمه جي تعظيم جي خاطر فاطمه نالو رکيو آ، اها پردي سان آهي ۽ فاطمه جي ٻچڙي اڄ بي پردي تنهنجي دربار ۾ بيٺي آ. او ظالمو مسلمانو توهان انهن کي امير المومنين ٿا چئو جن منهنجي ٻچن سان ايترو ظلم منهنجي حبيب عليه السلام جي ٻچڙن سان سيده جي ٻچڙن سان ايڏو ظلم ڪيو آهي تان جو اهو قافلو هلندو هلندو شام جي طرف ويو آهي هڪڙي گرجا جي طرف کان گذريا آهن ته انهي پادري کي شمر پليد ٿو چئي. ته اسان کي رات جو جيڪو آهي گرجا جي اندر رهڻ ڏي ته پڇي ٿو ته هي جيڪو سر مبارڪ امام حسين جو اڳيان نيزي ۾ آ، چئي ٿو اهو سر ڪنهن جو آ؟ چين ته اهو امام عالي مڪان حضور جي ٻچڙي جو سر آ، ڏسن ته سر مبارڪ قرآن پڙهندا وڃن. امام عالي مقام ڪوفي کان شام تائين پورو الله جي قرآن جي تلاوت ڪئي آ. تڏهن اهو جيڪو پادري ٿو چئي، ڏٺئين، قرآن پيو پڙهي ته پاڻ چئين ته آئون جيڪو آ صرف ان قيدين کي ۽ ان سر مبارڪ کي پنهنجي گرجا جي اندر رکرائيندس، باقي توهان ٻيا سڀ جيڪي سپاهي آهيو، جيڪي قافلي وارا ٻاهر رهو. چون ٺيڪ آ، اسان کي کپن اهي. هڪڙي ڪمري ۾ الا امام عالي مقام جي سڌي رکئي آ، ٻئي پاسي محبوب جون ٻچڙيون هڪڙي ڪوٺڙي ۾ ستيون آهن. اڌ رات ٿي آ، پادري پنهنجي عبادت ۾ مشغول آ، ڏسي ته انهن درين مان روشني ظاهر ٿي آ. پادري هڪڙي دري مان ڏسي ته هڪڙيون عورتون آيون آهن، آواز آيو، خديجه امام حسين تي سلام پڙهڻ لاء آئي آ، امان حوا آئي آ، بي بي مريم عيسيٰ عليه السلام جي آئي آ. تان جو وري آواز آيو، پادري هاڻ تون پري ٿي، فاطمه ملت محمد حسين جي لاء پئي اچي. هو پادري جڏهن اکيون انهي جون پورجي ويون آهن، پاڻ ته پادري ٿو چئي، آواز آيو ته سيده چميون ڏئي ڪري فرمائي ٿي، حسين آئون قيامت جي ڏينهن تنهنجي ناحق خون جو الله پاڪ کان انصاف گهرنديس. پادري بيهوش ٿي ويو، هوش ۾ آيو، امام عالي مقام جي سر مبارڪ کي کڻي خون مبارڪ ڌوئي ته ڪلمو پڙهي مسلمان ٿيو آهي. سڄي رات منهنجي امام حسين عليه الصلوة والسلام جي مٿان درود و سلام پڙهي آ، صبح جو انهن سان وڙهندي شهيد ٿيو آ. آخر اهو قافلو جڏهن شام ۾ پهتو آ، تمام وڏو بيان آ، منهنجي طبيعت برداشت نٿي ڪري. مگر امام عالي مقام جا ٻچڙا جڏهن آيا ته سر مبارڪ اڳيان آهي. هڪڙو شخص رستي ۾ رات جو قرآن پيو پڙهي، ان اصحاب الڪهف والرقيم ڪانوا من آياتنا عجبا. امام حسين عليه السلام فرمايو، قرآن پڙهڻ وارا، واقعي سر مبارڪ مان آواز آيو، اصحاب ڪهف جو قصو عجيب آ پر حسين جو قصو عجيب آهي. جڏهن امام عالي شام ۾ پهتا آهن ته انهي وقت يزيد جيڪو آ پوري شام ۾ دول ڌماڪا باب الرحمه جي طرف کان جيڪو آ جڏهن قيدي اچن پيا پوري تمام وڏي جيڪو آ شان ۽ شوڪت سان ماڻهن کي گهرايا ته ڏسو منهنجي باغي جو استغفر الله جنهن منهنجي حڪومت ۾ بغاوت ڪئي آ ان جو سر پيو اچي ۽ ان جا ٻچا جيڪي آهن قيدي پيا اچن تان جو سڄي شام جا ماڻهو گڏ ٿيا. امان سڪينه انهي رستي ۾ پيا وڃن ان رستي ۾ اڳيان اتي جيڪو سر مبارڪ هو ان شمر پليد جي هٿ ۾ اهو اندر نيزو کتي ويو. پورو قافلو رڪجي ويو. سڀ امام عالي مقام جي سر مبارڪ وٽ آيا ته امام زين العابدين کي چئون ڇو نه ٿو هلي؟ امام زين العابدين کي ڇڙيون ٿا هڻن، لڪڻ ٿا هڻن ته ڇو نه ٿو قافلو هلي؟ سر مبارڪ زمين ۾ کتجي ويو آهي. اڙي ولين جي ڪرامت ڇا آهي؟ منهنجو حسين ته ولين جو امام آهي. قرآن ٿو چئي ته شهيد زنده آهي، سر مبارڪ نيزي سان زمين ۾ ڪپي ويو آ، تڏهن امام زين العابدين روئي ڪري ٿو چئي بابا حسين هاڻ زين العابدين ۾ ڇڙيون جهڙيون ڪونهن، مون کان لڪڻ برداشت ڪونه ٿا ٿين ته امام حسين جي لبن مبارڪ مان آواز آيو ته زين العابدين ننڍڙي سڪينه قافلي مان ڪري پئي آ ان کي کڻو، تڏهن سڪينه ساهڙ کي کنيو. اما سڪينه کي ڪيوانو قافلو اڳيان هليو آ. تڏهن شام جي اندر پهتا آهن. تمام وڏو جيڪو آ اتي شان شوڪت لڳو پيو آ. ماڻهو خوشيون ۽ دول چرنائون پيو وڄن. حضور عليه السلام جو هڪڙو صحابي حضرت سهيل جيڪو آ اتي پهتو آ. ماڻهن ٻڌايوس ته اڄ امام حسين جو سر مبارڪ ٿو اچي ڊوڙي اتي پهتو آ ته سيده زينب ۽ سڪينه کي ڏسن ته جيڪو آ گندي چادرون ڪونهي اگهاڙي پٽن تي آهن. امان سڪينه کان هٿ ٻڌي عرض ٿو ڪري هٿ ٻڌي او سڪينه منهنجي لاء ڪو ڪم ڪار آهي. امان ٿي فرمايو حضور جا صحابي ٻيو ته ڪجهه نه اي ماڻهو اسان جو تماشو ڏسن ٿا اسان فاطمه جي دامن ۽ ان جي لڄ آهيون ۽ ان کي رڳو تون ايترو اسان جي لاء ڪراء ته منهنجي بابي جو سر ٿورو اڳيان ڪري وڃن ته ماڻهو اوڏانهن وڃن اسان کي نه ڏسن. ان صحابي 400 دينار انهن کي ڏنا جن وٽ سر مبارڪ هو ته سر اڳيان ويو آ. منهنجا عزيزو! ڇا منهنجي آقا عليه الصلوة والسلام جي ٻچن سان پوء جڏهن امام زين العابدين ان يزيد جي اڳيان پهتو، يزيد جيڪو آ وري ان امام جي محبوب جي ٻچڙن کي قيد ۾ رکيو، رات جو قيد ۾ سيده سڪينه امام حسين عليه السلام کي ياد ڪري ڇرڪ ڀريو ۽ بابا حسين حسين ڪري اٿي ته اتي امان سڪينه پسا پرواز ٿي وئي. ڇا منهنجي محبوب ڪريم عليه السلام جي ٻچڙن سان ظلم ٿيو آهي؟ آخر مختصر توهان کي ٻڌايان، منهنجي تاريخ گواهه آهي، جڏهن اهو لٽيل قافلو مديني منوره ۾ پهتو آ ته اهل مدينه پوري مديني ۾ قيامت برپا ٿي وئي. سيده زينب سلام الله عليه حضور جي روضي جي جهالين ۾ چنبڙي وئي. پوري مديني ۾ قيامت برپا ٿي، تاريخ لکيو آ ته.